السلام علیکم بلوچ راج، ہر کجائے وش سلامت باتے۔ مئے یوٹیوب چینل کوہستان فلم، مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب، شیئر بکنے۔ گھنٹی جنگا الما بیال مبے۔ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، شما چارگا ئے کوہستان فلمز یوٹیوب چینل ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما وتی دیوان تا مدام، یعنی ہما بلوچستان ءِ بلوچ، ہما کہ ہرچ وڑیں مردماں، شاعر بہ باں یا کہ ادیب یا گولکار یا ازمکار بہ باں، ما آیاں وتی دیوان توکا کاریں و آیانی ہیال لیکہ جست پرس کنیں، یعنی شمارا سر کنیں۔ مرچیگیں دیوان ءَ مئیگا مولا شمیم موجود ہے۔ چونکہ مولا شمیم یعنی بلوچی آئی ءَ گوں باز مہر محبت ہستیں، آ بلوچی آئی ءَ وت شعر لیکتہ، ما کلاسیکل شعر و وقتیگیں ما شاعر کہ بیتگاں، آیانی یعنی شعراں وانیتیں۔ یعنی ما مرچی مولا شمیم ءَ جست کنیں، آئی ءَ یعنی اول شے کہ آئی ءَ بلوچی ءَ مہر محبت چون بیتا و دومی پدا ما آئی ءَ گیشتر جست کنیں۔ مولا شمیم، ترا بلوچی ءَ گوں مہر محبت چون بیتا یعنی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ منا بلوچی ءَ کسانیاں سک دوست بیتا۔ تقریباً 16 سال یا 15 سال منی عمر بیتا، ما شعر بندات شروع کتا۔ و انگا ما مزید تو جہدا دیما ببراں۔ ما یہ ریل، کوہنیں کوہنیں ریل بیتگاں، ریڈیو دور بیتا، ما اشکتا، گوش داشتا۔ و آ ٹائما میموری و موبائل یہ چیز سسٹم نہ بیتا۔ ما یہ شعر شروع کتگاں تو یاد کتگاں۔ دادشاہ شعر ما یاد کتا، قیامت شعر ما یاد کتا، رب دیدار شعر ما یاد کتا۔ و یہ شعر من یاد کتگاں سئیں اشاں چہ بعد۔ و کمو شعر من وتی بیتگاں، چنڈی و کپی بیتگاں، آ مچ توکا چہ کشت و دک کتگاں۔ و توپان سرا من شعرے بستا۔ پدا اشیا چہ بعد گڑا ما وتی مزید جہد دیما بران کتا۔ ما آیاں بیتگاں دیما۔ دیما آیاں بیتگاں، اشاں چہ بعد ما ہیرونیان شعر شروع کتا۔ اٹ ہیرون دور بیتا، ہیرونیان تا شعرے بستا۔ پکا گلیں چاروکاں باز جاگہ اشکتگ و باز جاگہ گوش داشتگے۔ و اشیا چہ بعد ما، اشیا چہ بعد ما دادشاہ شعر مکمل کتا، شری سرا یاد کتا۔ پدا قیامت شعر شری سرا ما یاد کتا۔ نی اشیا چہ بعد من وتا کتاب اتکا، ما کتاباں توکا یہ شعر یاد کنان کتگاں۔ و ہیرونیان شعر ما وت دلا جوڑتو، وت دلا بستا۔ پدا ما وہدیگیں بلوچان سر شعری بستا۔ یعنی تئی وتی جند شعر تو وا یاد کتن، تئی وتی وت وا پر بستگیں شعر چیچکاں درستی؟ منی پر بندگیں شعر چار انت۔ آ کسانی کسانی شعر ما بستگاں، آ بیہار کتو ختم کتگاں۔ آ شعر نہ بیت کہ ہما چپاسی وتا دلگوش داشتا مردم، مردم دلگوش داشتا کہ یہ شعر کو ما بست و تیار کتگاں، نی گڑا ما وتی جہد دیما بران کتگاں۔ و منی شعر چار انت۔ اولی ہیرونیانیگیں، دومی بشیگیں، سیمی وبائیگیں، چارمی وہدیگیں بلوچانیگیں۔ ما انگا کوشش کنگاں کہ یک شعری جوڑ کنگاں و ہڑ کنگاں۔ 2 ماہ، 3 ماہ چہ بعد انشاءاللہ شعر تیار بیت و ویڈیو نٹاں شنگ بیت۔ و منی واجہ و دوست و براتاں کہ اے شعر بندگ و یہ معمولی گپے نہ انت کہ انگے دور شاعراں تو پیسرگے دور شاعراں باز فرق انت کہ منی شعر، ما ہما شاعراں شعر زرتا کہ مولانا عبداللہ پیشنی روابند شعر، ملا ابابکر شعر، عبدالحق شعر زامرانی، ما اشانی شعر من سک وش باں۔ او بکا اشانی کتاباں من شوہازاں، پٹگاں ڈنگر آنگر، و چیزی کتاب من دستا کپتا ہم ٹیبل سرا بکا موجود انت، ایر انت۔ یکی ہانی جنکان سروک، یہ پکیر شاد ءَ اڑ کتا۔ و دومی کتاب درج، یہ ہم آئی اڑ کتا، شہ نازینک سوت و ہنچی چیز من۔ و سیمی کتاب من کرا ہوں ایر انت، لوہیں کمان۔ و بیبگرے گو دودائے گو شن شعر ہمیں کتاب توکا موجود انت۔ و میراث کتاب من کرا ہوں ہستیں۔ و یک شعر کہ مولانا فاضل ءَ اڑ کتگاں۔ ملا فاضل ءَ، ملا فاضل۔ تو آ کتاب کہ ترا رسگا نا تو آن جست پرس کنگا، آ کئی کتاب آں؟ آ کتاب یکی ملے متروس انت، یکی ملے متروس توکا مولانا عبداللہ، مولانا ابابکر شعر مان۔ او دومی کتاب حق آواز ایں۔ حق آواز کتاب توکا مولانا عبداللہ پیشنی روابند شعر مان۔ او ایش مولانا ترا ما گنوک۔ او اے وشیں شعراں زبردستیں او نصیحتاں۔ او گڑیں چاروکاں ما گوں دزبندی کناں، چہ بحرین تے جبیت، چہ قطر، ہرچ علاقہ ایران، دک اودا ایران ءَ بگر تو چیترا دا درا۔ ما شاں گوں دزبندی کناں، ہمے کتاباں پٹ شوہاز کن تو منی واسطہ راہ دیت۔ نا، یکے حق آواز انت، یکے ملے مترس انت۔ ما یک و دو مردم ہم گوشتا، بلے اے درگیت چہ نہ کناں۔ اے من نرسگاں، تربت من جست کتا، کراچی من جست کتا، کوئٹہ ءَ بکہ منی حال اوں شتگ، او بحرین ءَ ما پیغام اوں راہ داتگ، او ایران ءَ من کلیں بلوچ ایران ءَ ہوں دزبندی کناں، آ منی کتاباں اے دوئیناں راہ بدیے۔ من اے کتاب سک دوست باں۔ یکے مولانا عبداللہ پیشنی روابند کتاب انت، حق آواز انت، یکے ملے مترس انت۔ ملے مترس مولانا ابابکر انت۔ او حق آواز مولانا عبداللہ پیشنی روابند انت۔ اچھا، مولانا شمیم، ما ترا دگہ جستے کنیں۔ تیلا انیگیں شاعری اور پیسریگیں شاعری توکا نی چی فرق ہستیں؟ پیسریگیں شاعر کہ بیتگاں، انیگیں شاعر کہ انی نوک باندیں شاعر کہ ہستاں، شاعر پر بنداں، وقتیگیں شاعر بیتگاں، ملا ابابکر بیتا، مولانا عبداللہ روانبد پیشنی، آ دگہ باز شاعر بیتگاں۔ آن شاعران توکا اشانی کہ تو یعنی چیزی فرق گندے؟ ما انگیں دور شاعری و پیسریگیں دور شاعری ما باز فرق گندگاں۔ پرچہ کہ آہاں قرآن لفظ و قرآن حدیث لفظ زرتگاں۔ انگیں شاعر، انگیں گلوکار، انگیں پربند، انگیں ہرچی کہ ہستیں، ای وڑیں شعر بست نہ کناں۔ کہ ادا مولانا عبداللہ پیشنی روابند شعر ءَ یک شعرے کمے من واناں کہ شکر چہ شاہیں قادر صد گنجیں درا، مالک الملک و بادشاہیں ہر دو سرا، ہر گورا کشی نیامتاں پراہیں پترا، رزق بخشیت پہ مومن و گبر و کاپرا، داتگی قرآن مئے مبینیں پیغمبرا، کفر و تاریکی برتا شمس آورا، دین منور بیت انچو کہ بدر انورا، گڈ چی وسپا گوش کنئے شعر دپترا، چما پہ واست عبرتا شانیت ہر گورا، چارت و نقش و گنبد و بالا سرا، کوہ ماہ و خورشید کوکبا گنداں ظاہرا، کوہ صحرا و کوچگ و نیبوئیں زرا، درو دلیل ات پہ قدرت رب اکبرا، حکمتی سازتا جپت و داورا، تائی و تنہائی وتا زیبیت قادرا، جہل و بر زمین آسمان مادہ گوں نرا، نیک بد موت زندگی ایر و شرا، گرم و سرد آپ و آتش و اشکی ترا، مرد و جن پیوند کتاں یک بادی گرا۔ اے جنینگ و مردین حق شعر انت۔ اے مولانا عبداللہ پیشنی روابند شعر انت۔ او دگہ شعری مولانا عبداللہ پیشنی روابند انت یاد انت۔ در اول حمد و خالق انوار، عالم الغیب و واقف الاسرار، حی و قیوم و قادر و قہار، پاکیں پر عیبانی وتیں ستار، بے نیاز و در پچ کنیں گپار، جرم و گندیت و بازکاں وپار، رزق بخشیت مومن و کپار، مردم و مرگ و مور و ماہیگ مار، میسری رہدا آمد المختار، رحمت حلق و سید الابرار، دا بکن کپرانی جہان گار، ملت اسلام بکن احضار۔ یہ شعر کہ آ شعر کہ آ جنین و مردین حق شعر نیم ٹھیکا، بلے من یاد نہیں۔ و یہ دومی شعر من جنگا، یہ جنگ یمامہ شعر۔ دومی جنگ یمامہ دومی شعر، اولی شعر نہیں، دومی۔ او یہ مولا عبداللہ روابند شعر۔ مولانا عبداللہ، مولانا ابابکر شعر منا ہوں یاد ہے۔ شکر و منت خالق صد گنجیں درا، نامی رحمان و رحیم کارساز مہربان۔ من عجب حیران گشتم از خدای قدرتان، عیش و نوش و ارد پوش جملہ دارای جہان۔ نعمت تقسیم باریں پہ توام نیک و بدان، گل زمین و پرش و فراوان سبز تاپیں آسمان، ابر کانت از سماوات ہور و گوارا جمبران۔ یہ دادشاہ شعر، یہ من اللہ گلیں چاروکاں چارتگ۔ مشی ما ترا دگہ جستی کنے۔ یعنی تو، تئی وتی چار شعر انت تو نا؟ تو یعنی وتی شعراں بریں یکی بوان نیما بریں۔ دل، یہ شعر من بستگ کہ وہدگیں بلوچانی کی۔ دل زریت نوبت و بہارانی، کندی نوگاپیں ہور و ہارانیت، ترگ و گردگ و اسارانیت، سید آہوگاں آ شکارانیت، نان و پرانی اشکر دارانیت، وش وادا پتاس و تارانیت، کور و ماہیگاں پل و بارانیت، نوش کتا ورنایاں گلوشانیت، کاروان رپت لڈ و بارانیت، لیڑو ڈاچی وش مہارانیت۔ اے من وتیگیں۔ دومی ہیرونیانیگیں۔ اللہ یا خداوند تعالی، ہیرون گار با اے حالا، ورنا بوکناں چو ڈالا، پمپاں پیرمرد ءِ ڈولا، تراں چو گنوک و چالا، دائم ترکنت اے حالا، پوت شات ماں شرط ڈولا، امروز چو گزیت اے ڈولا، اللہ تو وتے پاکیں ذات، ہیرون نہ بکانی گارا۔ اے ہیرونیاں شعر بیت۔ او سیمی شعر اشیں، بچارے بندوا پونے مانے جانت، نہیں بندو وتی موتے گمانت، مدا پہ مال و دنیایا تچانت، و ترس چہ پاکی ذات مہربانت، مکن ٹہل و تکبر پہ زبانت، نہ جلی امروز پہ کل جہانت، نہ بے معلوم تقدیر توامت، بہار رستہ امروز مانت۔ باز وش ماشاءاللہ مولا شمیم ارشاد کہ شما اے خیال و لیکہ اش کتاں۔ و ماشاءاللہ مولا شمیم یک جوانیں باز شاعری ماشاءاللہ باز اے وشیں ما اے شعر گوش داشتگاں۔ انچو کہ آئی ءَ وتی شعر ونتاں۔ یعنی آئی ءَ وتی تقریباً چار شعر مزنیں آئی ءَ بستہ، یکی بش سرا، و یکی ہما وہدگیں بلوچانی، و یکی ہما ایرون دور ءَ بستگی۔ و دگہ باز شعر بستگی، آ بیال کتاں، آ وقت ءَ دیریں مولا شمیم۔ نی ما انگہ گیشتر جست کنیں۔ مولا شمیم، مولا شمیم تو دگہ مارا یعنی بگوشت کہ تو آ دورا کہ تو یعنی تو شاعری شروع کتا، ای شعر کہ تو مزنی یاد کتا، آ دورا موبائل دگہ چیز نہ بیتا، تو چون یاد کتا یعنی؟ آ دورا موبائل و جوڑ چیز نہ بیتا۔ و ما ہمے ریڈواں توکا اش کتگاں۔ و ریل دور بیتا۔ ما شاں ای شعر اش کتگو۔ گوش داشتگاں آستے آستا۔ دو دو من ریڈیو کہ بیتا، من ریڈیو کتر گوش داشتا دادشاہ شعر۔ او دادشاہ شعر تقریباً 263 گالیں۔ ہاں۔ یہ من یاد تو ریڈیو توکا۔ او پدا رندا من کم کیم گرا غلطی کوت، پدا رندا کتاب من وتا دیمے تا۔ ما گڑیں چاروکاں گوں دزبندی کناں کہ مہربانی بکنے ہمے کتاباں وڑی نہ وڑی بکنے ثوابا بزیرت و راہ بدیے من واسطہ۔ و ہرچ کجا شما سنگت و ایدگر آدگر ملکاں توکا نشتگت و یک مولانا عبداللہ پیشنی روابند کتاب حق آوازا ملے مترسا۔ من گوں گڑیں چاروکاں گوں دزبندی کناں، اشاں منی واسطہ کوشش کنے، یا بہرنا منی مردمان سرا دیمے دیت، یا گوادرا منا مردم ہوں دیمے دیت، یا تربتا، او یک کجان جاگہ، کجان جاگہ شمارا ٹیم مچ رسیت، ہما جاگہ راتے من ای کتاب رسیت۔ اشت گلیں چاروکاں، انچو شما اشکو مولا شمیم ءَ، اور مولا شمیم ءَ ہمے دو کتاب کہ ہستاں، ایشانی یعنی جست پرس مولا شمیم سک دیر کنگے، مئے علاقہ توکا یعنی تربت ءَ، کراچی ءَ جست پرس کتا مردماں، تربت، گوادر، یہ علاقہ یہ گپتگاں، ادا یہ کتاب رسگا نہ۔ یعنی یکی مولا عبداللہ روانبد پیشینی اگیں، یکی مولا ابابکر اگیں۔ نی مولا شمیم گوں بلوچ راج ءَ دزبندی کنی، ہرچ علاقہ، ہرچ ما ملکاں کتاب دست کپاں، گڑا مولا شمیم واسطہ دیم ءَ بدیے۔ گڑا چاروکاں نی ما وتی اے دیوان ءَ آسر کنیں۔ ہر جاہ و ہر کجا ئے مدام سلامت بات ئے، بلوچ بات ئے۔